السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أخواتي، أهلا ومرحبا بكم من جديد في درس جديد في تعلم اللغة الإسبانية بطريقة سهلة. قبل أن أبدأ الدرس أريد من الجميع الاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلكم كل جديد، ولا تنسى لايك إذا أعجبك الفيديو. بسم الله على بركة الله، لنبدأ. كون تعني مع. مثال: Yo vivo con mi familia. أنا أعيش مع عائلتي. Yo vivo con mi familia. أنا أعيش مع عائلتي. أو تعني أو. مثال: Que te gusta el fútbol o tenis. ماذا يعجبك، كرة القدم أو التنس؟ Que te gusta el fútbol o tenis. ماذا يعجبك، كرة القدم أو التنس؟ contigo تعني معك. مثال: quiero ir contigo. أريد الذهاب معك. quiero ir contigo. أريد الذهاب معك. sin تعني بدون. مثال: no quiero vivir sin ti. لا أريد العيش بدونك. no quiero vivir sin ti. لا أريد العيش بدونك. أي تعني و. أيمن y Paula son amigos. أيمن وباولا أصدقاء. أيمن y Paula son amigos. أيمن وباولا أصدقاء. adelante تعني إلى الأمام. مثال: yo voy siempre adelante. أنا دائما أذهب إلى الأمام. yo voy siempre adelante. أنا دائما أذهب إلى الأمام. أ تعني إلى. مثال: tengo que ir a mi casa. يجب علي أن أذهب إلى منزلي. tengo que ir a mi casa. يجب علي أن أذهب إلى منزلي. كي تعني أن. مثال: yo creo que estás loco. أعتقد أنك مجنون. yo creo que estás loco. أعتقد أنك مجنون. hasta تعني حتى. مثال: voy a luchar hasta el final. سأحارب حتى النهاية. voy a luchar hasta final. سأحارب حتى النهاية.
arriba تعني أعلى. مثال: el reloj está arriba. الساعة هي أعلى. el reloj está arriba. الساعة هي الأعلى. enfrente تعني مقابل. مثال: mi coche está enfrente del mar. سيارتي مقابل مع البحر. mi coche está enfrente del mar. سيارتي مقابل مع البحر. بالدارجة السيارة ديالي مقادة مع البحر. entry تعني بين. مثال: entre yo y tú hay un gato. بيني وبينك يوجد قط. entre yo y tú hay un gato. بين وبينك يوجد قط. de وتعني من. مثال: yo soy de Marruecos. أنا من المغرب. yo soy de Marruecos. أنا من المغرب. durante تعني خلال. مثال: yo juego durante el descanso. أنا ألعب خلال الاستراحة. yo juego durante el descanso. أنا ألعب خلال الاستراحة. en تعني في. مثال: yo vivo en España. أنا أعيش في إسبانيا. yo vivo en España. أنا أعيش في إسبانيا. detrás تعني خلف أو وراء. مثال: el gato está detrás de la casa. القط وراء المنزل. el gato está detrás de la casa. القط وراء المنزل أو خلف المنزل. al lado وتعني بجانب. مثال: la farmacia está al lado del parque. الصيدلية بجانب الحديقة. la farmacia está al lado del parque. الصيدلية بجانب الحديقة. cerca وتعني قرب. مثال: بني ملال está cerca del فقي بن صالح. تقع بني ملال بالقرب من الفقي بن صالح. بني ملال está cerca
دي فقيه بن صالح. تقع بني ملال بالقرب من فقيه بن صالح. بور تعني عبر. مثال: يو بوي بور لاكاي، ذاهب عبر الشارع. يو بوي بور لاكاي، ذاهب عبر الشارع. بارا تعني لكي. مثال: تينغو كيلوتشار بارا ييغار، يجب علي أن أحارب لكي أصل. تينغو كيلوتشار بارا ييغار، يجب علي أن أحارب لكي أصل. كومو تعني كيف أو مثل. مثال: إيريس طن بونيتا كومو الرينة، أنت جميلة مثل الملكة. إيريس طن بونيتا كومو الرينة، أنت جميلة مثل الملكة. وتعني كيف. مثال: كومو نوتي بوي أكيرير، كيف لا أحبك. كومو نوتي بوي أكيرير، كيف لا أحبك. كونترا وتعني ضد. مثال: hay un partido بارسا كونترا ريال، هناك ماتش البارسا ضد الريال. hay un partido بارسا كونترا ريال، هناك ماتش البارسا ضد الريال. أترافيس وتعني عبر. Nos vamos a través del parque، لنذهب عبر الحديقة. Nos vamos a través del parque، لنذهب عبر الحديقة. sobre وتعني على. مثال: el gato sobre la mesa، القط على الطاولة، تعني كذلك فوق. el gato sobre la mesa، القط على طاولة أو فوق الطاولة، بحال بحال. بيرو وتعني لكن. مثال: quiero ir contigo pero no puedo hoy، أريد الذهاب معك ولكن لا أستطيع اليوم. quiero ir contigo pero no puedo hoy، أريد الذهاب معك ولكن لا أستطيع اليوم.
después وتعني بعد. مثال: Yo me ducho siempre después de comer. أنا أستحم دائما بعد الأكل. Yo me ducho siempre después de comer. أنا أستحم دائما بعد الأكل. antes وتعني قبل. مثال: Yo me lavo mis manos antes de comer. أغسل أيدي قبل الأكل. Yo me lavo mis manos antes de comer. أغسل أيدي قبل الأكل. conmigo تعني معي. مثال: mis llaves conmigo. مفاتيحي معي. mis llaves conmigo. مفاتيحي معي. fuera وتعني خارج. مثال: me hijo fuera del coche. ابني خارج السيارة. me hijo fuera del coche. ابني خارج السيارة. dentro وتعني داخل. مثال: yo estoy dentro de la casa. أنا داخل المنزل. yo estoy dentro de la casa. أنا داخل المنزل. إلى هنا يكون قد انتهى الدرس. لا تنسوا الاشتراك معنا في القناة. إلى درس آخر إن شاء الله. يا hasta luego.